اے کوئی چا ڳئے۔ ٹھیک ہے، کوئی۔ دوستو، تاڑی مریسو۔ مالا پویسو یاسین صاحب سے۔ دوستو، انہاں توں بعد سائیں حنیف سانول کنے گزارش کریسوں سٹیج تے تشریف گھن آسی، بھرپور تاڑیاں۔ جلدی نہ کرو، آرام نال۔ دوستو، تاڑی مارو چا۔ کلے والے نہ پئی۔ اتنا سائیں مالا پویسو۔ ہݨ ساݙا پیارا بھرا سائیں طارق شہزاد سٹیج تے تشریف گھن آسی۔ سائیں طارق شہزاد۔ میں ہݨ انہیں واسطے اکمل حسین اکمل کوں تکلیف ݙیساں جو انہیں دی دستار بندی کر۔ تیݙی برادری لائے سی۔ ٹھیک۔ ویڈیو اچ کون آندی پئی ہے؟ تاڑی مارو دوستو۔ ساݙا پیارا بھرا ڈاکٹر افضل تالپور اتھائیں موجود ہے، اونکوں گزارش کریسوں طارق شہزاد کوں اوسن مالا پوے۔ چنڳی ہمت۔ یہ تو بات ہی۔ تاڑی دوستو۔ یاسر صابر کوں گزارش کریسوں، او اپݨے ہتھیں نال سائیں فیاض خان کوں مالا پویسن۔ دوستو، ساݙی بزم دے سرپرست اعلیٰ ہن، بہترین دوست ہن۔ مہربانی دوستو۔ مہربانی سارے دوستیں دی جو ایں ویلے تک بہت سارا ساتھ ݙتے، بالخصوص مہمان دوستیں دی، یاسین بلوچ صاحب، رحیم بخش درشد صاحب، حسن خاکی صاحب، اور ولا سب کنے وݙی ڳالھ ہے جو بندہ جتنا وی وݙا ہووے، او وݙا نہیں ہوندا، اوندا کردار وݙا ہوندا۔ ساݙا ماݨ، ساݙا بھرا افضل خان کچھیرا صاحب، اساں کہیں اپݨے شوق کوں مارݨ واسطے تاں سارے ٻیٹھے ہیں، لیکن احسان ہوندا ہے جو او اساݙے اتے احسان لئی ٻیٹھے، او ساݙی خاطر ٻیٹھے۔ اوندی خصوصی شفقت ہے۔ ولا سارے دوستاں دا بڑا شکریہ۔ میں کوشش کریساں ایویں ݙو ترے بند ولا مہمانیں کوں سݨسوں۔ بسم اللہ۔ ٹائم مختصر ہے۔ جیڑھے دوست ٻیٹھن، زیادہ سݨدے ہی ہوئے ٻیٹھن، تاڑی ہوئے مریندے ٻیٹھن، اگر خطرہ فل ہو تکلیف کر آنا۔ پتہ ہوا دی وجہ نال ٻیٹھن۔ اور ہک ݙو نویں ہن، میں کوشش کرینداں۔ ہاویں نال تاں خوشیاں دے نمٹیاں۔ واہ۔ ہر شام اڳواڑ تے ٹکدیاں ہن۔ بھانویں ککھ دا گھر ہا چس وچ ہن، نہ کہیں ست ٻاڑ تے ٹکدیاں ہن۔ ہک میݙا سینہ ٹھارݨ لیوں، کئی سینے ساڑ تے ٹکدیاں ہن۔ اوہو سینہ صابر سکدے آ، جیڑھا روز لتاڑ تے ٹکدیاں ہن۔ ہتھوں رانجھی کہیں دی سوچا ہئی، جیڑھی کر ڳئی وتھ میں مردی ہم۔ توں خوش ہاویں اتھ سینگیں سنگ، تیݙا کال آ اتھ میں مردی ہم۔ متھ میݙے تیݙیاں یاداں ہن، توں ٻئے دی متھ میں مردی ہم۔ چم صابر پیر نہ سڳدی ہم، سک لہندی کتھ میں مردی ہم۔ جے تنگ ہئیں توڑ دی حد نہ کر، جتھ پوویں تھک تیکوں موکل ہے۔ سوہݨی لائن ہے، واہ واہ۔ جے تنگ ہئیں توڑ دی حد نہ کر، جتھ پوویں تھک تیکوں موکل ہے۔ کوئی زور دی یاری یاری نئیں، ایویں پھک نہ پھک تیکوں موکل ہے۔ تیݙے بعد ہر اوکھ دا سونہاں ہاں، میݙے ݙکھ نہ ݙک تیکوں موکل ہے۔ متاں صابر کل بے چس تھیووں، رس اڄ بے شک تیکوں موکل ہے۔ خوبصورت۔ جے تنگ ہئیں توڑ دی حد نہ کر، جتھ پوویں تھک تیکوں موکل ہے۔ کوئی زور دی یاری یاری نئیں، ایویں پھک نہ پھک تیکوں موکل ہے۔ تیݙے بعد ہر اوکھ دا سونہاں ہاں، میݙے ݙکھ نہ ݙک تیکوں موکل ہے۔ متاں صابر کل بے چس تھیووں، رس اڄ بے شک تیکوں موکل ہے۔ اور ونڄ سینگی بعد سلامیں دے، ݙے ڈھیر دعا اوکوں آکھیں چا۔ بے عذرا نکھڑݨ ٹھیک نہیں، میݙا جرم ݙسا اوکوں آکھیں چا۔ اور جیویں توں کر ڳئیں ایں نئیں ٹھاہندی، ایں کار نہ ہا اوکوں آکھیں چا۔ موئے صابر غیر وی آ ٻہندن، میݙے جیندیں آ اوکوں آکھیں چا۔ واہ واہ، مقطع۔ موئے صابر غیر وی آ ٻہندن، میݙے جیندیں آ اوکوں آکھیں چا۔ اڄ سینگی خان اروار ولے، اوکوں آکھ ذرا میکوں ٹکریا ونڄ۔ ہے وعدہ ڈھیر جھلیساں نہ، ایویں میں تئیں آ میکوں ٹکریا ونڄ۔ اور جے اڄ نئیں تیݙا میݙا کل، کجھ واسطہ ہا میکوں ٹکریا ونڄ۔ چلو اپݨے تھورے آئیں صابر، میں تے منت لا میکوں ٹکریا ونڄ۔ کل نکھڑیے نکھڑ تے آہدا ڳئے توں توں میں میں تیرو نہ ولساں۔ کل نکھڑیے نکھڑ تے آہدا ڳئے توں توں میں میں تیرو نہ ولساں۔ کوئی ڳل پاوی بھاویں ونڄے ڳل، میݙی تانگھ اچ پائیں تیرو نہ ولساں۔ میں خود مختیار ہاں سر نہ کھا، کجھ کرݨے کئیں تیرو نہ ولساں۔ میݙی جھانجھ بھلا کے جی صابر، میݙے جوڑ دا نئیں تیرو نہ ولساں۔ واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ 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 واہ۔ ہک مٹھ تھی ڳیوں۔ واہ واہ واہ۔ ہک ٻئے دے وچ ہݨ راند رسا ڳئیں نہ ونڄ۔ روح روندے کوں تسکین ملی، تن من کوں بھا ڳئیں نہ ونڄ۔ میݙے پیار دے پیاسے صحرا وچ سک نال سما ڳئیں نہ ونڄ۔ ائی ترس یا بھل تے آئیں صابر، جئیں رنگ وچ آ ڳئیں نہ ونڄ۔ آخری ݙوہڑا ہے جو اڑی سینگی رلے ڄلدی پئیں، اتھ ٻولیں نہ کوڑیج پوندے۔ اڑی سینگی رلے ڄلدی پئیں، اتھ ٻولیں نہ کوڑیج پوندے۔ چپ کر دیدار دا رڄ کرݨے، لب چولیں نہ۔ اڑی سینگی رلے ڄلدی پئیں، اتھ ٻولیں نہ کوڑیج پوندے۔ چپ کر دیدار دا رڄ کرݨے، لب کھولیں نہ کوڑیج پوندے۔ میݙے وسݨ the topic بھل تے وی اتھ چولیں نہ کوڑیج پوندے۔ بے بدنا ٻول کے اڄ صابر میکوں رولیں نہ کوڑیج پوندے۔